Bonjour mes stagiaires, bonjour à tous. On va voir avec vous un autre type de budget. C'est le budget d'investissement. On va expliquer, on va entamer un cas pratique. Je lisais pour expliquer. Désirant renouveler son matériel de production, l'entreprise Marbroca envisage l'acquisition d'une nouvelle machine aux conditions suivantes. Coût d'acquisition, c'est 4 500 000 dirhams. Le coût d'acquisition. La durée de vie, c'est 10 ans. Le mode d'amortissement, constant, ça veut dire linéaire. Résultat avant impôt, 700 000 dirhams. Valeur résiduelle, elle est nulle. Le taux de l'IS, 30%. Le taux d'actualisation, 12%. Le taux d'intérêt est de 8% et la TVA au taux de 10%. Calculer le montant du cash flow et calculer et interpréter la valeur actuelle nette, l'indice de profitabilité, le taux interne de rentabilité, le délai de récupération du capital. Eden, je vous le vois, lisez l'exercice un peu. Akrar, l'exercice, je vais expliquer. Et d'être maintenant le temps pour le coût d'acquisition. Je le vois le coût d'acquisition. Le coût d'acquisition, on va faire coût d'acquisition, c'est quoi? C'est quoi? C'est le prix d'achat, c'est un bien fait. Fais attention à assimiler le coût. Et d'être le coût d'acquisition, à ça me fait bien. Alors, mais c'est ça. Où est le prix d'achat? زائد لي فري اذا شنو هما لي فري فرضا لي فري دو ترونسبور لي فري د انستالاسيون يعني هما المصاريف اذا شكون يديرو داك شحال باش عليناها حتى الماتيريال يوصل للشركه ويتركب اسمها انستالاسيون اذا جميع المصاريف حتى كتركب الاله في لونتربريز كتسمى لي فري اذا كو داكيزيسيون intégral prix d'achat plus les salaires. Première chose, je n'ai rien dedans. La durée de vie. La durée de vie, il y a un. Et dans la durée de vie, faites l'exemple, voit la durée de vie, voit 10 ans. 10 ans. Et je n'ai rien dedans. La durée de vie, 10 ans. Je dis ou bien, en calcul ou bien l'amortissement. Quel type de type d'amortissement? Fais attention, là, du coup, assimilable. Le taux d'amortissement. Quel est le taux d'amortissement? Il y a un amortissement linéaire ou il y a un amortissement dégressif. Je répète, je l'existe ici maintenant. Le coût d'acquisition. Où est le prix d'achat? C'est indifférent. Ben, quand il y a un prix d'acquisition, c'est le coût d'acquisition. Et il y a un prix d'acquisition. Je dis le prix du chantier du matériel, vous dites jamais les frais. Jamais, c'est qu'un livre, c'est l'installation. C'est ce que je dis là. Et c'est pour l'eau, c'est le coût d'acquisition. Alors là, je vais amener la durée de vie 10 ans. Je dis le bien. En calcul, l'amortissement du matériel. Je fais le petit. L'amortissement linéaire, l'amortissement dégressif. L'amortissement linéaire, il est besoin de travail. Le temps d'amortissement qui n'a pas à l'attraper. Tu vois, il y a un mien à la haine. Mien à la haine. Il y a un mien qui est le conseiller,
L'hyper-N, parce que le nom est égal à 100 sur L. Par exemple, si je n'ai rien, j'explique, elle n'a bien, elle n'a pas, et elle n'a bien, ça fait 10 ou 100. Et dans l'exercice, il attaque le temps, ça y est, il attaque L jusqu'à ce qu'il je n'ai fait l'exercice pendant l'amortissement linéaire. Ah, ça, tu veux dire, je n'ai pas fait l'amortissement linéaire. Pour calculer l'amortissement, il suffit d'appliquer les formules. Il suffit d'appliquer ces deux formules. Les formules. Chaque formule, PNA A, il y a un unité. PNA C, PNA A, on va amortissement cumulé. PNA V, PNA A, PNA A, sport. Et bien, je vais faire une fonction d'exercice. L'amortissement linéaire, l'amortissement dégressif. Mais qu'est-ce qu'un amortissement linéaire? Il suffit d'appliquer les formules. Les formules. Je n'ai pas les formules. Annuité, il y a l'amortissement annuel. Ou la dotation. Ou la dotation. Ou la dotation. La valeur d'origine multipliée par P, multipliée par L sin 12. Avec L, le sin passe par 12 fois. Maximum de la valeur. إذا المقدار الفلاش عندي في هاد العام شهر كندير واحد على 12 إذا جلس شهرين جوج على 12 جلس عندي العام كامل الماكسيموم 12 على 12 بالنسبة لسيجما دو أ شنو هي لا فورمولا فوالو دو لوجيك فوا بي فوا إن شيل 12 أفيك إن الأليجيبيليتيون يعني لو جور داكيزيسيون كتحسب لو جور داكيزيسيون حتى لا دات ديال السيركل فاش جريتو على الاول دوز عندي عام كامل وشحال الحومة الحومة شحال خمسة إذا كندير 12 زائد خمسة شريتو هادي 10 سنين كتحسب من نهار اللي شريتو حتى لوزيت الحومة يعني وهذا كان بالنسبة لنا شنو Par le logique, la reste est énorme. Les formules, les quatre formules d'amortissement linéaire, parce que ça, le chien, le chien d'amortissement, il suffit d'appliquer les formules. Je n'ai rien dit. A, je n'ai rien dit. Khasa bien l'un. Il a dit que c'est 12 ans, il a dit 12 ans, il a dit 12 ans. Il a dit que c'est 12 ans, il a dit que c'est 12 ans, il a dit 12 ans. بالنسبه لسيجما من نهار اللي شريت الماتيريال من نهار اللي شريتو يعني كنحسب الشهور حتى لهاد العام شحال فين شهر الى جيت لا الى الى ولكن ديال واحد الماتيريال عند هاد العام بيعتو لوما شحال لوما في شهر؟ شهر خمس كامل يعني تقريبا 26 اذا شحال ديك ثاني؟ شهر واحد جوج ثلاثة أربعة خمسة خمسة عندك ما تقدر تاخذ 20 12 ولا يمسك ما يحسبش من نهار اللي شريتو حتى الجوج اللي تختلف هي دوز عندي 24 شهر إذا دابا شنو نديرو؟ يعني هذه المعلومة كنديرو كنقرا لي بالنص كنقرا لي تريسيس وكنصغر اون اناليز إذا دوكو داكيزيسيون عطيناها لا دوغي دو في مود دامورتيسمون كونستون دابا انا عطيتكم لي فورمول باش نخرجو هادشي شني كنديرو الطا تابلو كنقرا لي تريسيس بريزونسيال جو كو رابيل انا عطيتكم واحد رابيل شني كنقرا لي كاش فلاب كاش فلاب كاش فلاب شنو هو الكاش فلاب
هو ما حيطلع فوق ويشوفوا شو كيديروا؟ كيديروا الشيء دافير كيديروا لي شارج كيديروا انو تيسون شحال تساوي الجيم تاع انو انو سانتوريون عيد سانتوريون باش ما تخلصش الكاش فلو هو الانديكاتور امبورطون في البيجي ديال الانفستيسمون اش كنديرو الشيف دافير هو لي شارج هو الانفستيسمون جو ريبيت كدير الشيف دافير ناقص لي شارج ناقص لامورتيسمون شحال كاين انواع ديال شارج كاين لي شارج باريا كاين لي شارج فيكس اذا شنو هي الحاله ديال الانفستيسمون كنديرو لي شارج فيكس ولي شارج باريا ما كاينش معاك الانواع كاش فلان جو ريبيت شنو كنديرو ليه باغ اكزومبل باكو نسمعو على حساب لا دوري دو في هاد ليكسي شحال كاين لا دوري دو في شحال كاين شحال كاين 10 اذا كنديرو واحد هو الريزولتا افون ان بون كيكيبي بار لو دو ديفيزي بار 100 اذا الى خرجت لي فاطا ريزولتا افون ان بون 100 فين نضرب في ليكزيس عندي 30 100 في 30 شحال كتجي 30 كندير هنا ناقص 30 كتساوي 70 داك 70 ريزولتا نيم إذا الريزولتا ليش كنزيد عليها؟ كنزيد عليها لامورتيسمون اللي نقصتها من الأول كنزيدها إذا اش كتعطيني لانديكاتور كاش فلو أقيدو هادشي هذا نتوما إذا جو ريبيت لو كو داكيزيسيون هو لو بري داشو زائد لي فري جوسكا لانستالاسيون يعني البريباراسيون لونتروتيا سو سون دي شارج ما كندخلوهاش في الكود اكيسيسيون لي شارج إذا ليزي ليكزيسيس باش نأبليكيو ليكسبليكاسيون أليزي ليكزيسيس الفليكسيسيس شنو عطينا؟ ما عطيناش شنو في لافير، قرا الفليكسيسيس، ما عطيناش ما عطيناش لي شارج، ولكن عطينا واحد الانديكاتور في جيل صعب عنكم، شوفوا اش كاين، في جيل صعب عنكم شحال كتساوي؟ 700 ألف إذا منين نبدا؟ نبدا من لي سيلفا نبدا من لي سيلفا لي سيلفا شحال كتساوي 700 لامبو شحال كتساوي 700 في 30 إذا كنديرو لي سيلفا ناقص لامبو كتساوي لي سيلفا لامورتيسمون شحال كتساوي هنايا
L'amortissement, je n'ai rien dit. À quoi est-ce que l'amortissement, la forme? À 5 millions. الجوز زيرو قيلة تساوي 450 ألف هذه هي الأمور فتسمو إذا شنديرو زائد الأمور كتساوي كاش سلاف دابا المشكلة شحال عندي 10 سنين واش عطانا شي طفير بزاف واش كاين أن ما نقدرش نجيبها بزاف ما عطيناش عطينا لي إذا عوض نديرو لي كوموند واحد جوج ثلاثة عندي غير واحد شن ديرو يا ريزولتا افون ان بوان كيقول حط لي نتا لي فورم شن ديرو ريزولتا افون واش انا نوصل لم شحال قانا 30 في شن دي لا ريزولتا اذا ريزولتا ني هاي ريزولتا ني شن ديرو يا لامو تيسمون شن ديرو يا كاش كاش فلوس ميتات لوني عندها واحد سمية فلو ني إذا لا يعمل يو إليمان أو بعض الكمبيوتر لا يعمل الله لأن ما عندهش نحسن علاش نديرو إن طولون لأن الأرقام كونستون ما كتغيرش الأمام فتخزن إذا بيشيل بقى مع بعض الشمال 700 لا 700 لا هدير الحساب شكين ديرو 730% 730% شحال هذيك إلا 210 شكين ديرو ناقص إذا 700 ناقص 210 كم هاتشو شفي سير ولكن تقول حق مفروض إذا لابد تسمو شنو نقول لا فورمولي هي ا لا بعد نقول شي ما كاينش ما كاينش لا داخل اذا ما شاء الله اذا شحال بيتي لو طو ان شحال هو 10 سنين علمتكم لو طو الان هي 10 سنين لو طو شحال كتساوي هي 100 على 10 شحال كتساوي 10 في 100 اذا انا لا بوكسيون شحال كتساوي هو 1 مليون 500 في ناقص 10 على 100 وما قدرش هذا نقدر نقول شي هضره شي واحد اللي كان شي هضره بالعلم 50000 اذا اش كنديرو إذا هنا كان ديرو بلوس هنا كان بلوس إذا اش كنساوي ثلاثة ثلاثة وزيرو أربعة تسعمية وأربعين إلا درتي كل عام 940 ماشي يا بابا ليس كل 10 سنين 940 ليش يكون كل تسعمية
إذا أبو الكولي شيخ بالنوطي عندي مخرج هاو إجي إكسبليك هاو. إذا شنو قلنا السؤال الأول كالكول دو مونطون هاو عندكم كالكول دو مونطون دو كاش فلو دينا ريزولتا أفوا أن بو 700 لأن دابري الدوكيومون لأن هو عطينا ريزولتا أفوا أن بو ما يمشيش نحسبها وما عنديش لي فورمي باش نحسبها ما عنديش الشيف دافير ما عنديش لي شارج ما يمكنش تحسبها هو عطيها لي أن بو عطينا لو طو 30% عندي 700 في 30% كتساوي 210 ندير 700 دابري لي فورمي 700 ناقص 210 كتساوي 490000 ولاموتيسمون من اللي جبتها هو 4,500,000 ضرب 12 قسم على 100 ضرب 12 على 12 كتساوي 450,000 دابري لي فورمول كندير ريزولتا نيت زائد لاموتيسمون 450 زائد 490 كتساوي 940 عندكم مرة عندكم تما بحال هذا بحال شي انا شو لك ما لي كولون و 940 940 لي كولون ولي دابا نشوفو الكيستيون الثاني إذا هنايا جي إكسبليك تصدتو عليا شني قال لك شني ملي كنخرجو كاش فلو كيعطينا نخرجو ديزانديكاتور لي راسيو بحال لا فالور أكشويل La valeur actuelle nette, à quoi est égale la formule de la valeur actuelle nette à égale quoi? Quel est le moment et où est l'investissement? Un investissement. Où est l'investissement? Zéro et sigma de cash flow. C'est-à-dire la formule, non, elle est là. هو موالي زائد كاش فلو المشكلة شنو هي السيما دو كاش فلو لو كانت عندنا 10 سنين مقسطة كاش فلو يختلف ياك يختلف اش كنديرو نجمعو كاش فلو ولكن المجموع الاخر كنديرو لاكتواليزاسيون ما يمكنش يتجمع 940 ديال هذه 10 سنين مع 940 ديال هذه شنو يديرو لاكتواليزاسيون شنو هي لاكتواليزاسيون كنقولو لاكتواليزاسيون انا سالت على الموضوع يعني كنقولو شي شهر 940 ديال هذه شهر 940 ديال هذه إذا القيمة الفلوس كتغير من بيريود لبيريود من عام لعام القيمة الفلوس كتغير إذا ما يمكنش هذه فيها 940 هذه 940 شنو هي لاكتواليزاسيون؟ إذا كانت الأمن الجمهوري لاكتواليزاسيون ديالها واحد كنديرو العام الثالث شتولي 940 ان بلس اي على بوسونس موان 33 اذا كانت الكاش فلو كتغير باغ اكزومبل الكاش فلو ديال الاولى كتساوي 10 والكاش فلو الثاني كتساوي 20 والعام الثالث كتساوي 30 اذا الكاش فلو لا سومونسيون ديالها كتساوي اش كديرو 10 فاكتور دو ان بلس اي على بوسونس موان 33 بلس
هل أنت من الناشدة؟ قلنا 20 أن بلسكي على قصص بلس طان أن بلسكي على قصص مطبوة ولكن هنا نتبه كنديروا لفرماسون 940 أن بلسكي على قصص موزة أكسترا كومبري واش همتوا؟ إذا دابا عندك الحق تحسب هذه الوحدة وهذه الوحدة وهذه الوحدة إذا كنا عند واحد لا فرمير كان خرجوا شنديرو هل سيدي ما دو تشكل شكل سنو ماشي كشلا كتسمى كشلا أكتويا ليزي سميتها كشلا أكتويا ليزي ما كديوش 940 كنديرو 940 فاكتور المشكي على بصوت موزة بلوس 940 ألف أن بلوسكي على بصوت موزة Le taux d'actualisation, je pense, à Shra, Wakila, Wakila. Et dans le taux d'actualisation, c'est Ménia. Ah oui, là c'est Ménia ou la machine, c'est Ménia. Le taux d'actualisation, c'est Ménia. Le taux d'actualisation marche, et déjà, ça veut dire qu'on applique la formule. Vous voyez, il marche sur le lien. Il y a 7 fois la marche, il y a 8 fois la marche, ou je ne sais pas. Et il y a 10 ans, ou bien là, 7 fois la marche. Appliquez la formule. Je vais vous faire l'excellent. هو السوليسيون اذا شنو قال لك كالكولي انتربريتي لا فالور اكطويل نت ها هي لا فورمول شوفوا نعاود اذا لافان شحال كتساوي هو موان اي زائد سيغما دو كاش فلو اكطواليزي مهما بان الكاش فلو لي كونستون ثابته خلال 10 سنوات ما نخرجش كل وحده بوحده كان ابليكي لا فورمول بان كاش فلو ان موان بلس اي على بويسونس موان ان سور اي موان اي ها 940 هو الكاش فلو راه هي لا فورمول وشوفوا واش كتخرج خرجوها شوفوا اذا ملي كتخرج لا فان اي دي بوزيتيف اش كنديروا لو بروجي هيرا الا تشكلوا لي نيجاتيف اش كنديروا لو بروجي عاوز يعني ما نديروش
Je répète, les piquants cachent leur pensement, qu'elles vivent la formule cache leur soit un moins un qui à la puissance moins un plus un. Il est vrai que la puissance est la puissance. Alors, ah ouais, prêt, il s'agit de machine, la meilleure machine, il s'agit de ça, ça va être moi, ça y est. Ouais, il y a une autre machine de français, la production. Eh, smash. De la frappe, c'est Messi. Eh, la frappe. La frappe, elle dit. Choukran. La frappe, c'est Messi. اذا واحد زائد صفر إذا لا نقص 1,500,000 أكتبوا الكاتفين أشهد. أشهد جد؟ وهي هذه راه عندها. شحال شحال خشيت لك؟ وما جيتيش ناقشنا فيها 12 ديك الوقيته زايدة. أيوا أنا ناقشها. أيوا فيها 12. ناقص هذه اسمع لي والضربه هذه ولا في السرقه تدخل لها لان هي قالت لي تقول في السطر هذا
يعني الأدب يتخذ شيخ إذا لا نعمل شيخ كيف شيخ جدا بار هو سيدي شيخ ملك القرآن شيخ يرى الله فلا يرى عني كتبة صحيح Le projet est en tout temps. Il a rejeté le négatif. Le projet est à le jeu d'être. Est à le jeu d'être. Il a rejeté le négatif. Est à le jeu d'être. L'autre est à le jeu d'être. Le méchant est à l'exuel de Tiani. Et d'un chien est à l'exuel de Tiani. Calculé. Ah ouais. شنو قال لك السؤال الثاني لانديس دو بروفيتابيليتي هاد سانتو هاد وايت ايغال الله يخليك لانديس دو بروفيتابيليتي Il y a une forme de contraction. L'indice de profitabilité est l'actualisé sur qui? Sur qui? Elle va être une affaire. Et des fixons. Ah, ça joue. L'indice de كان باش باش توصل حتى 12 على 10 على 4 على 4 مليون و 55 شنو هي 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 سيغمان تيست لا Qui est ce que par exemple, l'indice de profitabilité. Un indice de solution. Et dans ce qu'on a, l'indice de profitabilité est égal à la formule. Ah, il y a cash flow actualisé sur le capital investi. Et d'un cash flow actualisé sur le capital investi. واحد فاصلة 18 وردوا البال. إذا كنقولوا تصنتوا عليا واحد فاصلة كتخص منها واحد شحال كتساوي تما كتساوي تما 18 كتقول شاك درهم انفيستي كل درهم استثمرتو كيجيب لي 0.18 درهم. يعني واحد فاصلة. كتزول واحد Encore une troisième question. Le taux interne de rentabilité. Attention, il y a. Quel est le taux interne de rentabilité?
هو لو طون لي سيغما لو كاش لا اكتواليزي اي انا لي سيغتو العام شنو لو طون انترنال بارك هو داك لو طون لي كان ستارشرينا باش كيساوي سيغما باش كيساوي سيغما لو كاش لا اكتواليزي اي انا لي سيغتو نعاود لو طون انتر دو رونتابيليتي هو ديك لو طون لي سيغما دو باشلور دو سيغي سا فو دي كوا ان ديفلوبر هاد لا فورمول سيغما دو باشلور كانتيسي ايغال سير او كلمه كيمشي الا كان سيغما دو باشلور ايغال اي اخويا ديك سيغما دو باشلور هو اي شحال كتساوي زيرو سيغما دو كاشف لو هو اي شني هو اي شني هي العلم لافاج كتساوي هي مو اي زائد سيغما دو كاشف لو اكتوال دو كاشف هنا هذا الشغل كبير اخرين انا ما قلناش اكو اي تيكال فان فان اي تيكال مو اي بلوش كاشف لو هو فان بلا ديك سيغما دو كاشف لو هو اي شني هي هي فان هي فان اذا نحن نعرف بان شنو هو لو طو اللي كتساوي فان ايغال زيرو زيرو نعرف شنو لو طو انتر دو رونتابيليتي هو ذاك لو طو اللي تزيد مع لو كاش فلو هو ايغال سيغما لو كاش فلو ايغال اي سا فو دير واحد العباره اخرى اذا كان سيغما لو كاش فلو اكتواليزي ايغال سيغما إذا سيغما دو كاش فلو هو اللي يساوي زيرو ودابري لا فورمول دو بار بأن صالحني هو اللي زائد كاش فلو أكتواليزي فار ولا كان كلو يساوي زيرو تاني يساوي زيرو إذا لا شنو كنخرجو غنخرجو داك لو طو هو عندنا لو طو داكتواليزاسيون 12 كيفاش كنا جبنا بار طو بوزيتيف رحنا نخرجوا لو طو لي وان يساوي زائد زائد اذا ابديت لا فورمول شنو هي الكشف لو ما في حاجه في شحال كنا نقولوا شحال كتساوي تعيا وان اي او دا فين هي شحال كتساوي ان مو ان فاصا يا ماش على بوسونس وين بيس ولكن احنا عندنا لو طو وان بلس لو طو نخرجوا لو طو إذا احنا هنا لا ميثود ديال التامبون شنو التامبون انا الاستايس في الكاميرا كيف تساوي انا عطيك هاي لا بالون وخرجت تساوي واحد ديال 500 صحيح اذا هنايا ما بقاوش اش كنديروا كنديروا واحد الطريقه غتصنتوا عليا مزيان شنو عندك ليكسيسيس خرجنا ليكسيسيس قبيله ها عطانا واحد لو طو لو طو ايغال ناشونيل لو طو ايغال ناشونيل خرجنا شحال كتساوي فان فان شحال كتساوي عندنا ها 811 عطانتو عليا باش نسهل عليكم المواضيع في الامتحانات اذا كدير لو طو حنا كنبحثو على واحد لو طو اللي كنبحثو عليه ياك شحال كتساوي فورمولا لا فورمولا زيرو او لا حنا علاش كنبحثو على لو طو باش نلقى فان زيرو وحنا عندنا 12 نيم كتساوي طو بوزيتيف
شكتقول لك ديفينيسيون خصك تعطيها 13 او 13 و 15 حتى المان يكون لي نداء لي باش هذا عندك الروندابيليتي كتسقر شي معلومات عندك فاطمه في ليكسيس عطينا لو طو اي تي 12% خرجت لنا لا مار 211 269.65 اش كنديروا الطين كوليسترول ازير اذا هي اللي كنبغيتو عليها ما هذا كان عندنا 12.10 حتى كتساوي 1 ميجا مباشرة. إذا حنا ما نديروش التدبير باش نريزومي صاحبتو في الآخر ها هو عقلو السوليسيون شوية شوية باش نفهمو ديكسبليكاسيون حنا هنا أنا نقرا لو طو أنتان دو رونتابيليتي شنو قلنا باش نريزوميو هادشي بأن كنشرشاو لو طو باش الفان يساوي زيرو إلا كان الفان يساوي زيرو بأن الكاش فلو اكتواليزي يساوي الانفيستيسمون هذه هي لا فورمول إذا كان غنبلاصيو الكاش فلو 940 وكنشجيو إكس هو لو طو 450 أون تيل إيكواسيون راه قلت لكم ما يمكنش نخرجها يمكن نخرجها إي بار إيسي سكسيسيف شنو اللي معناها إيسي سكسيسيف كنعطي طي وهي تساوي فان يساوي زيرو راه تقول لك بار اس سكسيسيف كنعطي لو طو واحد لا فالور حتى كيساوي اذا مي اون بو لوبتونير با انتربولاسيون لينيير اون دو فالور فوازين دو سين اوبوزي هذه هي اللي قلت لكم بان حنا في ليكسيسيس دابا عندنا طي اي تيغال 12% بوزيتيف شندير لو طو نعطيه واحد لا فالور كبر من 12 حتى تساوي فان نيجا نيجاتيف هنا عطيت عطسنتو عليا شني كاين 12% 12% شحال كتساوي فان راه نتوما خرجتوها دابر بريمير اكزيسي فان كتساوي 811 209.65 انا جو في دي سي سي عطيت 13 14 15 16 ما تبقاش عطي واحد واحد ناقص جوج حتى تساوي نيجاتيف انا عملت لي سي 20 شحال عطاتني نيجاتيف ولا ماشي نيجاتيف عطاتني تير يساوي جيكسبليك انا مش نكسبليك كيفاش دي تخرج هاد الشيء ها تصنتو عليا شنو ديت تصنتو عليا كنكتب طوالي كنكتب 12% 12% كوريسبوندو على بال اللي خرجت لي اللي خرجت لي وقيلا 811.965 وكندير في اللون الثاني بان تي هي اللي انكوني اللي كنبحث فيها كوريسبو افان زيد زيرو دابري ديفينيسيون وصغرت لي سي تي اي تي كامل 20% خرجت لي واحد لا فالور نيجاتيف موا 5 اسمح لي والصيف 24 هنا نعاود كنكتب طوالي لو طو لو بي عندي خرج لي بوزيتيف هاد لو طو ماشي كبر 12% ما نعطيش لان خرج لي بان طو بوزيتيف انا كنعاود كنعطي له فالور كبير ولا خرج لي نيجاتيف كنعطي له فالور صغير اذا مهما هو خرج لي فالور بوزيتيف عطيت 20 خرج لي نيجاتيف هو اش قال لي هادو لي سي سكسيسيف هادو شهر 13 14 خرجت لي 20 هادي اسي سكسيسي الطريقه باش تخرج لي اكسيسي سميتها انتربولاسيون لينيا هاد انتربولاسيون لينيا اش كدير اقسام صديقيا مزيان سهله كتسمو ليغاليتي بين لي كوريسبوندونس شنو كدير دوزيام لين شحال عندي زيرو عندي تي دوزيام لين عندي تي
عن قسم النيوتروني اللي شحال ياخذ 12 بلا في بلا شحال في الثاني 20 ناقص 12 يعني التروازيام لي ناقص بريمير لي طيب ناقص 20 ناقص 12 لي جيت هنايا نديرو ايكاليتي مع اتجاه الاخر مع لا كوريسبوندونس في الاتجاه الثاني شنو الاتجاه الثاني شحال كتساوي زيرو زيرو او لا كي ناقص الاولى شحال كتساوي 811 229 فاصله 65 على الرقم الثاني شحال كتساوي 5 5 90 76 فاصله 24 ناقص مين ناقص ناقص 12 هو الاولى On dit des calculs mathématiques. Votre choujli, je peux me faire. Je peux dire. L'in, tiani, naks l'ouel. L'a tianef, naks l'ouel. L'in, l'ouish halandi. Tay. L'ouish halandi, nash. Tianish halandi, rushri. Chal l'oulani, nash. Ça y est. M'jit tijal akhar. شحال عندي دوزيام زيرو ناقص العدد يساوي 811 209 فاصله 65 على ثاني شحال عندي شحال عندي 5 5 9 ناقص المبدل اذا هذا نيجاتيف اذا هذا يقول لي نيجاتيف 12 اعمل حساب شنو كندير طيب ناقص 12 كتبقى طيب ناقص 12 20 ناقص 12 احسب إذا كنديروا الطريقة انتربولاسيون لينيير إذا بور إي كو جو شيرش هل كتساوي هنا فان أنا كنكسبليكي اللي ما فاهمش فان فان ايت ايغال زيرو انا اذا اش كندير ندير طريقة انتربولاسيون لينيير اي و مو 12 على 20 و 12 اذا ليغاليتي انت لي دو زيرو زيرو و 11 209.65 على على الرقم الثالث كتساوي موان 559.76.24 موان 811.209.65 نديرو الكالكول كل وحده بوحده وتخرجوا الطين هذه سميتها الطريقه انت بولاكسون ديالي اذا انا نفيكتو الكالكول انه الطين هو 12 شحال كتساوي اعملوا الكالكول الطين هو 12 شحال كتساوي يا الطين هو 12 او لا الطين هو 12 ولا مش الطين هو 12 20 ناقص 12 شحال كتساوي 8 غنديروا الكالكول هي الصيف ناقص العدد هو ناقص 811.229.65 أو لا موال ماشي مليون موال وكندير زائد هذه هي الفكرة
ديروا الكالكول، ديروا الكالكول. مليون ناقص أيولي ناقص حال مليون أو شوف بس هيك الله خلو زيد 275 فصلة 75 275 فصلة شعبة 80 صافي شوف واش إذا شكي ديرو الطين ناقص 12 يعني 8 شكي تساوي مو كيولي بو بوزيتيف مو كيولي بوزيتيف قسم له على الثانية شحال كتساوي 10 شحال16.57 عقلي عليك شويه اللي يكون في الكالكول اذا شنو ندير باش نكسبليك لي زوط اذا نطي موان 12 كتبقى تنطي موان 12 و 20 ناقص 12 كتساوي 8 و 0 ناقص كتولي 811.269 و 5 وهادي ملي كنعمل العمليه كتساوي 1,370,285.89 إذا في الأخر كنخرج كندير لي كالكول إليمونتير كتخرج لي صافي صحيحة ها ها وعقلوا على هذا الكالكول سهل أتصنتوا عليا الانتربريتاسيون ديالها لو تو الى خرج لك كثار لو تو داكتواليزاسيون لو بروجي رونتابل الى خرج لك لو تو انتين دو رونتابيليتي كثار لو تو داكتواليزاسيون لو بروجي رونتابل صافي دي شحال خرج لينا 16 سيلر شحال لو تو داكتواليزاسيون 12 لو بروجي رونتابل الى خرج لك صغار لو بروجي اروجيتي اي اروجيتي لو بروجي بدا ما دير انا مش عندي لانتربريتاسيون مكتوبه هنا عقلوا عليها اذا شندي اذا لوتي شحال كيساوي 16.74% اي سوبيريور او طو داكتواليزاسيون لانفستيسمون اي دونك رونتابل L'investissement est donc rentable. Il a réfléchira, le projet n'est pas rentable. Alors le projet est rejeté, un éconduit. Il a réfléchira, le projet n'est pas rentable. Ou là, le projet est rejeté. هذا باقي ما وصلت له انا خني الجمله هاي تشرح لك بارتي الاخرين صافي شنو قلنا بلد ولا ها شوف بزاف ما تشوفش الطابلو شوف على الافراس هاي هذه هكا هنا هنا ها ها
طيب إذا نشوفوا السؤال الله يخليك ها هو كلشي باقي منوطي وراه كيبقى نوطي هادشي وكنصيفط لكم لي فيشي. إذا نشوفوا السؤال دانيير كيسيون دانيير انديكاتور شنو سميتو لو ديلي دو ريكوبيراسيون دو كابيتال انفيستي شنو لو ديلي؟ أنا شحال الوقت أحسب الوقت فين شحال كيفاش كديروا بالنسبة للعمل وش نقول على الجهود شحال عندنا نطلعوا شي 10 سنين كنديروا 10 مليون 1 2 3 4 5 6 7 8 9 10 كنديروا الكاش لو كاش لي بالنسبه لنا خرج 940 مليون من الصبيان وكنصرف بو شحال كان الكاش لو ما عرفتش ليا البليسي العام شحال كان اليوم انا عايش هو زعما كان 3 مرات طلع كل شهر مو نزل ملي هاد الفاكتورات ماشي شحال يكون كاش لو في وين إذا أنا خرجت ليكزيسيس أشوفوا معايا أشوفوا معايا تخرجوا الأول عيد الثاني وتشوفوا الحساب إذا باش نخرج لو ديلي دو ريكوبيراسيون دو كابيتال كنكتب عدد السنوات اللي عندي في البروجي شوفوا معايا شوفوا معايا التصحيح لأن عيد الكالكول ماشي نديروا الكالكول أونسومبل شحال لي زاني عندي 10 سنين شحال كاش فلو 940 940 اش كندير كاش فلو أكتواليزي بالنسبة للعام الأول شنو كندير؟ 940 ضربة في 1.12 على بويسونس موان زان. العام التاسع شنو كندير؟ 940 1.12 على بويسونس موان 9. العام العاشر شنو كندير؟ 940 هو هذا. أجربوا شي واحد واحد شوفوا الصحيح. باش تعلموا. عام 940 على بويسونس موان 9. بسم الله 940 على بويسونس 1.12 صحيحة ماشي فايدة في الكالكيل فايدة في مو وديروا الكالكيل هيا خرجت 3 صحيحة ناقص 10 دير 1 ناقص 9 ودير 1 ناقص 8
La formule de chaque année actualisée, il y a إذن لو تو أكتوالي 940 ضربة في 1.12 على بويسونس موان زا 1.12 على بويسونس موان دو كيخرج لكم هكا. إذن لو كاش فلو أكتواليزي العام الأول كيساوي العام الأول والعام الثاني كيساوي العام الأول زائد العام الثاني يعني 839.81 كتساوي 749 362.24 اكسيتيرا. إذن كيديروا كيمولي كوا 300 صافي. إذا كنديرو نبحثو على إن، شنو قلنا إن؟ هو لو ديلي دو ريكوبيراسيون دو كابيتال انفستي هو فوقاش رجع كلشي، شحال الفلوس صرفو؟ 4 مليون، 5 مليون، دابا شنو كنشوفو؟ كنشوفو، كنشوفو الطابلو ديال كوميلي، أنا نقرا لكم باش تفهمو، العام الأول شحال هو؟ 839,000. إذا ماشي 4,500,000 لا العام الثاني مليون لا 2 مليون 2 مليون 3 مليون 3 مليون هنا 4 مليون 7 4 مليون و 200,000 ياك والعام الثامن 1,600,000 إذا بيناتهم كيوجد 4,500,000 راه بيناتهم بين 7 سنين و 8 سنين هاد السيد فوقاش يرجع الفلوس 7 سنين وشي شهور شحال عندنا الفلوس اللي صرف 4 مليون و 500 هو شحال قوى الفلوس في 7 سنين 4 مليون و 200 شحال قوى الفلوس في عام 8 سنين 4 مليون و 600 صافو يدير فوقاش يرجع فلوسو 7 سنين وشي حاجه 7 سنين وشي شهوره اش كنديروا الطريقه الانتيبولاسيون لي نيت قبيله يعني بحال الوطوه اللي دابا صافي اش كنديروا 7 سنين كوريسبون شحال ديال الكشف لو عندهم كوميلي كرواسون 7 سنين 400 400 و 289 و 31.14 بالنسبة ل 8 سنين شحال عندهم 5 مليون ولا 4 مليون ما فهمتي 4 مليون و 669 4 مليون و 669 501 581 حنا علاش كنبحثو على راديو غير ان شحال كتساوي 4 مليون و 500 جو ريبيت كنمشي نكشف لا كوميلي وكنشوف فين توجد لانفستيسمون لانفستيسمون ديك زير 4 مليون و 500 تلقاها بين 7 سنين
وثمان سنين. إذا سبع سنين شحال كتساوي؟ 4 مليون كتساوي الحساب الإكسيسي. 5 سنين شحال كتساوي؟ 4 مليون و600. إذا 1000 شنو هي؟ 4 مليون و500. علاش كنحس أنا؟ على 1000 بنفس الطريقة. الانتربولاسيون لينيال العام الثاني شحال كيساوي؟ 1 ناقص 7. 1 ناقص 7 علاش؟ على 8 ناقص 7 اش كتساوي؟ 4 مليون و500. شحال ناقصنا؟ 4 مليون و280 و81.14 على شحال ثلاثة؟ 4 مليون و685 و1000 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 و1000
هو هذا التقرير طيب شو اللي عندك بس شو اللي عندك بس كيسيون كيسيون انا اعتقد ان الدنيا بالمره هتصنت لي واحد دقيقه باش نخدم من لاكلوتور دينيير رمارك عتصنتو عليا بالنسبه باش نحسبوا الله يخليك صنت لي باش نحسبوا لانفيستيسمون l'investissement qui est le coût d'acquisition, c'est le besoin de consommation. C'est l'investissement de consommation. Je répète, je répète, c'est l'investissement باش نحسبوا الكاش فلو شنو قلنا كنديرو كان راسين طابلو وكنديرو شيف دافير نابريس لي شارج وش كنقصو منا لامورتيسمون وكتساوي الريزولتا افاق البو ونقص البو وكتساوي الريزولتا نيت زائد لامورتيسمون كيساوي الكاش فلو الله يخليك الا كان عطيك ليكسيس le besoin en fonds de roulement pour la valeur récupérée, il a fait le besoin en fonds de roulement pour la valeur récupérée, il a fait le besoin en fonds de roulement pour la valeur récupérée. زيرو هاي مكتوبه باش تفهموا شوفوا لا فالور ريزيديال شحال ها هي في الكرسي شوف الكرسي لا فالور ريزيديال اللي ها ماشي تاني شكنديرو الله يخليك الله يخليك باش تفهموا ثاني رمى شي تاكل ناقص ناقص لامورتيسمون يساوي شي تاع فالور ناقص شحال كتساوي شو تاني زائد لامورتيسمون يساوي الكشف العمل ماشي مشكل الامثال ماشي مشكل العمل الاخراني بالنسبه لليكزيس 10 سنين ملي كنديروا هذا الحساب كنزيدوا عليه باش ما نوصلوا للنقطه العمل الاخراني بالنسبه لليكزيس ما عطاناش البوزوا انفوندو بلوزا زيرو وما عطاناش فوقاش كنزيدوا العمل الاخراني merci de vos attentions et jusqu'à Inch'Allah. Il y a un truc qui fait le présentiel, Inch'Allah.